halkani waa markaska cibaadul raxmaan ee barashada xiftiga quraanka kariimka culuumta islaamka ee xaafada siinay waxa maanta galab ka socota munaasabad aad u qiimo badan oo ay soo qaban qaabiyeen ardayda fasalka cusmaan bin cafaan xaflad dhiirigelin oo fasal kastaaba uu ku soo bandhigo culuumta kala duwan ay ka soo barteen markaskoogani waxaana ay toddobaad walba soo qaban qaabiya fasal ka mid ah fasalada markaskani hadaba ugu horeynba munaasabadan oo si miqaamkeedu aad u sarreyso loo soo agaasimay isla markaana ay ka soo qayb galeen maamulka guud ee markaska cibaadul raxmaan marti sharaf aad u qiimo badan oo isugu jiray culimaawdiin macalimiin iyo arday weynaha kala duwan ee markaska cibaadul raxmaan ayaa ugu horeynba waxa ay munaasabadani ku bilaabatay jawi aad u degan kaas oo lagu bilaabay aayadka quraanka kariimka innalladhina qaaluu rabbuna allahu thumma istaqamu tatanassalu alayhimul malaa'ikatu alla takhafu ولا تحسنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم markii laga soo laabtay dhageysiga aayadka quraanka kariimka waxaa barnaamijka furay maamulaha guud ee markaska cibaadul raxmaan ustaad roble maxamed iyo waliba maamulka ku xigeenka markaska ustaad cabdinaasir nuur waxaana ay kelmado waana iyo waliba dhiirigelin ay u soo jeediyeen arday weynaha wax ka barata markaskani awalan ilaahay baa mahadnaqaya subxaanahu wa tacaala waxa kale oo mahadnaqaya ardayda tasharaf dhamaantoodba hablaha iyo warbaahinta nolosha islaamka waxaan insha allah kelmadaydan maanta kaga faa'iidaysanayaa laqan doontaa hal kelmad oo qura insha allah ardayda waanada u jeedinaya waxaa ka mid ah adduunyadu koba way warwareegtaa maalinba dhinacbay ku dhigtaa laakiin waxay u baahan tahay sabir iyo dulqaad iyo cilmiga ood ku sabirtid kuna yeelatid go'aan iyo casiimaba waxaan la idhaahdaa mar kaste waxaa meel kastoo la qabanayo lagu fuliyaa in la wada tashado gacmo wadajir baa wax lagu gooyaa marka ardaydan waxaa leeyahay isku duubnaada waxaanad noqotaan dad qur-aanka ilaahay subxaanahu wa tacaala mar walba jecel niyaddana u haya dardarkii iyo nashaadaadkiina insha allah bartaas insha allah ka sii wadi doonaa waxaan u mahadnaqayaa rabbi subxaanahu wa tacaala mar labaadka ardayda aadka iyo aadka u qiimaha badan habliyeynamaba mar saddexaadka marti sharafta qiimaha badan iyo sidoo kale macalimiinta intaa kadib haddii aan ka yimaado kulley barnaamijku waxaan u malaynayaa inuu ku jiro gabagabo soomaalidana waxay ku maamaadaa goor gaabanna hadalkeedna gaaban insha allah waxaan ku darsanayaa uun barnaamijka hal xadiis nebigeena salallahu calayhi wasalam xadiiska uu ka warinayo abi hurayra waxa uu leeyahay rasuulkeena salallahu calayhi wasalam laa taxaasaduu walaa tanaashashuu walaa tabaaqaduu walaa tadaabaruu walaa yabic bacdukum calaa beyci bacdin wakuunuu cibaad allaahi ikhwaanaa المسلم أخي المسلم لا يظلمه ولا يخذله ولا يكذبه ولا يحقره التقوى ها هنا ويشير إلى صدره ثلاث مرات
بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم، كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه. هذا الحديث وحونا تسنى يا معنى آذي يا ذبلاً ولو بعيدتك إسلام كأه إن يكون أغمان ربنا سبحانه وتعالى وحو كل قرآن كيسة إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. هذا بعد يعني سكده يا حديث كمعنا إن أحد المامو رسول كين وحو إنه قد جي حسد كشيء قال له يغانو حسد كوحو يعني إنه قفك وتمنيه قفك له ولا الكيا وأنا جوجاري أم بني معه ويستو إن لقى قاضو تاسنا ما فينا ورسول كين وحو لي لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه متكين إيمان دب على جمهلين إلا يقول لك علانا يا ولالكي وحاو نفتي سوي لك عليها. إلهي سبحانه وتعالى القرآن الكريم كفضل آذي آذو بضان أي إلهي سبحانه وتعالى ودحرك وأنا كتاب القرآن كالدستور كإلهي سبحانه وتعالى نوسودكي وإلهي سبحانه وتعالى وقلت لك لي إن نوشينا إنت النور الله إنو كهجنو أي إنو كعب هذه سنو أي إنو آخرنو أي إنو إلهي سبحانه وتعالى وقلوا أنو أي إنو سكحكنو بل فضائش القرآن الكريم كأوليه هاي هدي إنو مذي يلا بك سوق هذانو رب سبحانه وتعالى وحوله إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون التجارة لن تبور وحرب سبحانه وتعالى وليه هو كتابك إلهي أخرية إيه الصلاة أوقية إيه الزكاة يصدق وحق سبحانه وتعالى أكتس ومركة لقيه الكر لذلك مركة الرسول وحوة المام يقفك قرآن حريفك كوا إيه برنية إنا وحوية مع صفرة الكرام البررة ملائكة آدقي آدقي وقارقة إنه معوقيه إذا ولا واحد تلمام ساتاسنا فضلك يدر كذا مركز ولا يقف في القرآن الكريم كأخريه يا مركز برامية وكذلك إله سبحانه وتعالى واحد مركز تلمامي فضلك برشد القرآن الكريم ك إن الله برت القرآن الكريم ك أي إله سبحانه وتعالى نقول يرجلني يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات وحرب سبحانه وتعالى وتلمامي قوة إن جم ذا إله سبحانه وتعالى رمي يكو علم جلسي إن إلهي درجوين كرقو قاضيو درجوين إن إله سبحانه وتعالى كرقو قاضيو فما أنت إله سبحانه وتعالى كذب علم جاء قوانت أي كتاب كإلهي أي برنا يعني مركز الصباح ومركز الرسول وحوليه خيركم من تعلم القرآن وعلم ورسول صلى الله عليه وسلم تلمامه كيدن كو خير بدن بينه يحي أما أمد مركز السكوت الجيب كو خير بدن يحي كقرآن كبرتا تد كنا سيقود بيا أسيب برا مركزي مركز هذا اللي يري إراد ما أنت قرآن كي برتان أذكر ده عشان برهنا سيقود بسان أيوة حوي اللي ذنك بهي أرضي ده حفلة السؤال قاسم تي هبلها با أرنت سي كنت إرصدي أنت عن فردي أخلاق ده ولا يدبي عد ولا مركز كوبات يعني مما ها مركز كان مرة نكر مر كم مرينة ما تسي كذي سو سو قلي ومركز كي جوه ريا أخلاق ده قاتبة مركز عد أمسين يسيء عد كوري يسيء معنى تاجن با مشروع مركز أخلاق ضيّد كان كاس واحد كان مغتها وحوي معلمين تا يمامل كإجرية رنتي أدي أدي بنو بوجادين يا رنتي المعلمات كنا أدي أدي بنو وحوي وهم هالنقيا دمانتود مرت الشرف توا أدي بنو سودوين يا وهم هالنقيا أنا قاهن جمعية أنوار لختمة القرآن الكريم حكى قوان مركز تا إني ديرج لي سمي دارسته رنتي كتر ترجلي سو كتاب إلهي تبارك وتعالى يحفتنتا يشرع على الإسلام كرنتي تطبيل وقت المدرسة ضبان النهاي قريب كتاي عباد الرحمن رنتي وحيابان قرشين إنه تكرونا وتكينا دوخية قرشب بضم بن وإنه كو كاهد مركز كان عباد الرحمن رنتي شو تجاي دلالك بضم يوحوي مراهن قرحة بضم كم وقتا كادي أدبان وما هالنقيا een wixii wacdiya iyo talooyina waxa jeediyay een cidiga horeysay culimada aha anigu ina madan dardar ma seenaya hablahana dardar ma seenaya runtii waxaanu baranayna waa kitaabka Ilaahay tabaaraka wa ta'ala oo waxa uu ku qaalisan khayrukum man ta'allama qur'aana wa 'allama hadith ka mashhuurka ee caanka ee la wada akhriyay waxa ugu khayr badan qofka quraanka bartay dadkana bara waxaanu baranayna kitaabka Ilaahay tabaaraka wa ta'ala حرف كاستين وآخرين إنه محين كهيلنا إن ماذا واسم ويديني يا توانا تربى إنه كهيلنا وح كلا الله برتو توانا تري يا وح كد يحكى واسيل وجهدي ماي
طبعاً كشرب الجهر لا أقول ألف لا ميم حرف بل ألف حرف وميم حرف واللام حرف وكما قال عليه الصلاة والسلام مركا صدق كشرب الجهر ألف لا ميم با أو شكوك أو فلان مركا حرف كذا خريطة بتمان تبت كيريسة مركا القرآن كوين لبرتا لكود ذلك وحاسيتو سو بلا متين بندقية ذا عجيب كيارديدنا يكسو بندقيان علمتي كالدوانا يكسو برتين مركسكو غني برامجدا اياردهدو نو سو بندغين وحا كميدا ها سوال لسكو ابال مرين ايو روايدو غبايو اناشيد عربية برامجي قصو لي ايو وليبا قران كريم كو عود معان لغو اخرين ايو ضالع البدر علينا من ثنياتي وداع من ثنياتي وداع وجب الشكر علينا وجب الشكر علينا ما دعا لله داع ترجي كرامي من ديق إلهي من دوبك شرف داي قولي دقال بدن قفن لاكو داي دايا دمع لاكو راسة تدال باكو سوهلا قلفن دينو يا شو دمقشي احدايا دلقاك ويلا شي لبتليس كدا عري منو يدي دبوري دي مركاز كدرو تدبع دبراي ميلادا دي نقر روح دلونت يهد بدبي كوسيال توشا ساركا قرانكارا ما هي اخلاق محمد صلى الله عليه وسلم جمع صلى الله عليه وسلم أكرم الشمال وأعظم الأخلاق فكان أصرح الناس صدرا وأكملهم عقلا وأحسنهم فهما وكان أحسن البيان فصيح اللسان كثيرة العبادة كان صلى الله عليه وسلم عفيفا شجاعا حليما قويا كريما وقورا أحسن العشرة وباحتسار كان خلقه القرآن كان صلى الله عليه وسلم أحسن الناس وجها وأجملهم جسما وهيئة وكان بينك تفيه خاتم النبوة قال الله تعالى وإنك لعلى خلق عظيم تفد فؤادك الأيام فاتا وتنحت جسمك الساعات ناحتا وتدعوك المنون دعاء صديق ألا يا صاحي أنت أريد أنت أراك تحب عرسا ذات خدير أبت طلاقها لك يا سباتة تنام الدهر ويحك في قديد بها حتى إذا مت انتبهت سؤال صدحات معلمين تمدرسة كاول قراء لمن مقعيد بسم الله الرحمن أنا مقعيد يها يقرأ عبد الرشيد حسن وعن قصة على فسر كبنات الذهبية ما ملاحا قبل الله ويمرك هذا الرابلة وحكو حسين يكو حقيقة مع ناصر وحكو حسين دونا مع عبد العسيس وحنكو حكسين دونا مع العود دروس أيان يا متس بس أحد أعوذ بكلمات الله تامات من شر ما خلق رديت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا أمسينا وأمس الملك الله رب العالمين اللهم صل وصل على نبينا محمد يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلق فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون
يكون قبقبدي فصل كنيسو قبن قابية برامج كان دير قلين ساء ايا أبال مرينوين اي كادو يو أصو حري كنا أبال مرين معلمين تودي ولبا مامو الكودا هيغن كوغوا سيدي أبر اللهين آيات كقرآن كريم كعلوم تشريع عدا إسلام كا سفر حلي أي معلمين تونا وقدو من أردي ذا فصل كعثمان بن عفان وحانا يلو قبريين إنا النقضان أردي أقوان تلابري إن شاء الله كاملة لين دونا وهيب سريان ورباهين تنولوش إسلام كا مركز كعباد الرحمن مقالة ذا هرقيسة